چو کو مدرسہ۔ ڈاکٹر، دگہ ہچ نہ لوٹی؟ دگہ ہچ نہ لوٹی، بس باندا بیارے پٹی کنے، پدا انشاءاللہ وش بی۔ صبح سر بیارے؟ صبح سر بیارے۔ برو قربان، سیدھا اسکول آؤ۔ مدثر، بوشت قربانا۔ بابا۔ ترا زار کون گارا تو روگا؟ بزو قربانا، بلے ہرابیں چیز میز نہ گرے، گورک پپو قربانا، شریں۔ شریں چیز بزو رو۔ و دگہ جاگہ تچ تاک نہ کنے، برو وتی اسکول، بیا گارا لوگا سیدھا ہو۔ کئے تو گیٹ ءَ ٹکگا ئے؟ بوشت ما پیداکاں۔ السلام علیکم۔ بدے، یکی بدے بارے۔ یکی بدے؟ ہاں، بدے، بدے، آ کو گھر کو نشتا، آئیے کرا نیستا۔ آئیے کرا نیستا، آ کو نشتا۔ ہاں، ہاں، سوال بچہ۔ یا دانگے ابراہیم؟ برو، نہ بس ہے۔ من تو دو با۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ من چہ تو اتکے؟ ما او ابا اتکاں۔ با میٹرک ما پاس کو شریں طریقہ و شریں نمبراں گو۔ انچو۔ گڑا دیم ءِ ارادہ چی انت تئی؟ منی دیم ءِ ارادہ ہمیشی، منی سنگت روگاں کوئٹہ، منی ارادہ انت برو انگو ہمانی گوما۔ منچو تو گڑا وان ئے تو چی جوڑ بے؟ ابا منی ارادہ انت من ڈاکٹری وانی، پرچے کہ مئے اے علاقہ ہستی ایشی توکا ڈاکٹری ءِ کمی، منی ارادہ انت ڈاکٹری وانی و غریبانی مدد و خدمت ءَ کنی۔ اے منچو سکیں شریں کارے تو کنگا ئے۔ تو منچو زر ءِ ہچ پرواہ مکن، تو ہرچ طلبے کن ئے، ہرچ خواہشے کن ئے، تئی درستیں خواہشاں منچو ما پورا کن۔ بس تو وتی جہد ءَ وانگ ءِ کوشش بکن کہ تو شریں ڈاکٹرے جوڑ ببو قربان۔ انشاءاللہ ما یک شریں ڈاکٹرے بیں، منا بس یک لیپ ٹاپے بگر بدے، انشاءاللہ ما تئی نام ءَ روشن۔ ہمے امید ءَ منچو، ہمے امید ءَ لوٹیں چہ تو۔ وعلیکم السلام۔ جوڑے، گڈے، وشے، طبیعت وشے۔ حالاں بدے، سور چے حساب ایں؟ سور واجہ ما زورگائیں 38 ہزار۔ ہاں۔ جی ہو۔ تو اے سور ءَ باریں شے وزن کن بچار بیں۔ ہاں۔ اے سور یا سے کپوتی کم ایں۔ اے چیچو کے بی؟ اے 34,200 کلدار گے۔ تو شے باب زورے، چیچو کا زورے؟ شے واجہ ما زوری 34,200 زورنی۔ لاسٹ ہمچکا زورے؟ لاسٹ ہمچکا زورنی ہو۔ شر، شے بہا بزور۔ تو واجہ آپ لاپیں مردمے، تو سور بہا کنگائے مرچی۔ من چوکے دلا مانی لیپ ٹاپ اے۔ جی ہو۔ من پمیشکا شے بہا کنگا، چوکا لیپ ٹاپ اے زورین دیں بلے وانی۔ ہاں۔ نو باندا روچ منا کس شگان مجا کہ شے وتی چوک نوانی تو تعلیم حاصل نہ کت۔ آوی گپا تو راست جاؤ۔ زرانی بدے۔ زراں بدے۔ جی۔ جاؤ، جاؤ، 34,200 جاؤ۔ جی ہو۔ جاؤ، جاؤ۔ آؤ، پورا شر سونار بولے۔ شر بولے، مہربانی۔ کوشش کن، خدا وانگے گا ہو، محنت ڈیٹ بکن، من نامہ منچو روشن کن ہو۔ انشاءاللہ ابا تئی نام روشن کن۔ ہاں، کوشش بکن قربان ہو۔ برو اللہ میارے، اللہ ترا مدد با، پاک قرآن ترا مدد با۔ ڈاکٹر صاحب، شر منی بی پی ءَ چیک کن بچارے، ما و نزاناں ڈاکٹر شنو بی پی برز ایں، ما روگنی جند ورگا نئیں، روگن انچو گران ایں، یک سیرے اتکا 600 کلدار ءَ برز ایں۔ تئی بی پی کم ءُ برزی زیادہ برز نئیں۔ او، ڈاکٹر دو من تسلا دی، خیر ما وتی حالا و معلوم ہم چطوراں۔ نہ پریشان مبو، انشاءاللہ خیر بی۔ خیر انشاءاللہ۔ انچو تو ئے؟ من پت تو ئے؟ چون ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے؟ شکر ئے، وش ئے، شکر ئے، الحمدللہ، تو وش ئے، ڈاڈ ئے؟ شکر ئے، الحمدللہ، تو وش ئے، جوڑ ئے، تئی طبیعت وش ئے؟ شکر ئے اللہ، الحمدللہ۔ من انوں یکے حال دا کہ تئی چک اتکا اسپتال آئے، تو لوگا مانا ترتگے۔ بلے من پت، من آیگے ارادہ است کہ من کایاں لوگا، بلے کہ من فون کتگ راہ نیوشی بگے اسپتال ایمرجنسی یک مریضی استیں گونڈوے، گڑا ما اتکا اے چارگا۔ ما چارت لوگ ءَ آیگ ءَ چی ءَ گونڈوے چارگ ضرورت تریں، ما گونڈوے چارگ ءَ اتکاں۔ پمیشکا من آیگ نہ بوت، بلے ما چارت رندا لوگ ءَ ما کایاں۔ من چو، من وتی پرز ادا کت، من ترا وانینت، اشی مرچی تو یک ڈاکٹرے جوڑ بوتے، من ترا ہچ کمی محسوس نہ کتا، ترا شریں تعلیم، خرچہ بگر بدار، ترا جوڑ کتا، تو اشی شریں انسانے جوڑ بوتے۔ من پت تئی باز منت واراں۔ یک پتے کہ چکے واسطہ ہچو بکنت، سک بازیں۔ یک پتے وتی چکا شریں تعلیم بداں، بوانینیت، یک شریں ڈاکٹرے یا کہ ٹیچرے یا کہ انجینئرے، یا شریں انسانے جوڑ بکنت، آ پتے دستا دیر نہ کنت۔ بلے انسان ہمائیں پتے گپانی سرا ببی و پت چکا خیالداریا بکن۔ انچو نوں منا کس شگان نہ جن کہ تو وتی چک نہ وانینتا و شریں تعلیم نہ داتگ۔ نا من پت، ترا اے گپا کس شگان نہ جنت۔ انشاءاللہ من ہستاں، تئی سر انشاءاللہ برزاد بی، تئی سرا من جلادیا من نیلاں۔ امید لوٹی ما چہ تو، منچو ما ہمے امید لوٹتا۔ سلامت بات منی پت۔